شخباركم؟ مرحبا ناس، شلونكم؟ شخباركم؟ اليوم احنا نلعب لعبة Baby Bus، فيلا خلينا ندخل الداخل. حرك السيارة إلى اليسار واليمين لجمع العملات المعدنية. يلا. حفارة، جرافة، رافعة. رافعة. نسوي أسرع. يلا. سيتم رفع الحاجز فقط بعد إكمال اللغز. يلا خلينا نسوي اللغز. شجرة، ايه، شجرة كريسماس. هسه خلينا ننطلق. يلا هسه خلينا نسوي سيارة. wow، صوت حلو. يلا هاي يلا خلينا ميو. ناخذ. ميو، ماذا حدث؟ ميو ميو وكيكي. انقلبت سفينة الشحن الخاصة بي وسقطت جميع البضائع في البحر. هل طيب. يمكنك مساعدتي في تعال خلينا نساعدها. استخدام يلا. الحفارة؟ لا مشكلة. يلا خلينا نروح ستتحرك الحفارة. يا صغار، أي آلة بناء علينا أن نستخدم هنا؟ حفارة. حفارة هنسويها. يلا خلينا نستخدم. البضاعة متناثرة في الماء، هيا نغرفها للأعلى. يلا خلينا نروح للسفينة. اسحب الجرافة للعثور على البضائع. خلينا، لا، خلينا نبدأ من هاي. خليت أول صندوق، هسه ثاني صندوق. مجرد لو صندوق ما ندري. يلا خلينا الثالث، الرابع، بعد الخامس، هسه السادس. هذا وبس. وضع برفع كل البضائع. هيجي هسه. شكرا لك، لقد أسديتني معروفا يلا كبيرا. هسه نروح للثالثة. فريق البناء، اكتملت المهمة، اكتمل الطلب، أحسنت، نتحرك، الطلب الثاني. المعزة، يلا معزة بالخطر. انقر لتركيب العنصر السحري. شنو يعني؟ Wow، شو اسمه، مكان بحلويات، وحلويات، حلويات. يلا خلينا نطب الثاني. يلا خلينا نشوف. ايه. اسحب لأعلى لجمع العملات المعدنية في الهواء. إيه، خلينا نجي لهذا، هاي المعزة. يلا خلينا أيها نساعدها. الحمل الأبيض، هل يوجد أي شيء يمكنني فعله لأجلك؟ يلا خلينا نسوي. أريد بناء حديقة حتى أريد أتمكن من الحديقة اللعب المعزة. فيها مع أصدقائي. هل يمكنك مساعدتي؟ يلا خلينا نساعدها. أيتها الجرافة، لنذهب. يا يلا. صغار، أي آلة بناء علينا أن نستخدمه؟ الجرافة. جرافة، ما أدري اسمها، ما أدري، حافلة، ما أدري، ما أدري. يلا. اسحب الجرافة لتجريف المبنى. جرافة. عظيم، الآن هيا نضع بقية المباني في الحفر المقابلة لها. هنا. هسه نخلي الشوارع، لا، اي هاي شو اسمه، هاي هنا النافورة. هسه نخلي شنو نجمة، نخليها هنا. هسه آخر شي نخلي مرجوحة. يلا هسه خلصنا. لقد قمت ببناء بالونات. يلا. فريق البناء، شكرا لكم، نحن عفواً. جميعا نحب الحديقة التي قمتم يلا. ببنائها. هسه نروح، اكتمل الطلب. نروح. أحسنت، نتحرك، الطلب الثاني. ما أدري، خلينا هسه نروح. يلا لا لا، حلو هذا المكان. لا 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 لا. لا لا، لقد سقطت الشجرة، لنستخدم الرافعة لمساعدة يلا الشجرة. نستخدم الرافعة. انقر على الزر لرفع الشجرة. أشيلها، شلناها. حرك عصا التحكم لوضع الشجرة في الحفرة. يلا. نحطها. نعم، هسه نقدر عظيم. نروح. لقد أنقذت الشجرة. يلا. هسه يلا وصلنا، يلا وصلنا. هل يوجد أي شيء يمكنني فعله لأجلك؟ هاك اسمه. أريد بناء دولاب الهواء في مدينة يريد الملاهي. دولاب هل يمكنك الهواء. مساعدتي؟ لا مشكلة. يلا اترك خلينا نساعده. الأمر. يلا خلينا نساعده. لنتخلص من الرمال ونقوم بتسوية الأرض. نختار الرمل. يلا بالقوة. يلا بس من الرمل هاي كلها دويرة، وخر من الرمل. يلا خلينا نخرج. بقى بس شوية نكملها. يلا تقريبا نحط دولاب الهواء من هنا، أقول هنا. يلا هسه نجيب. الآن أحفر حفرة من أجل العجلة الدوارة. لا لا، يلا هسه نجيب، خلينا نحطها هاي هيجي. خلي في ناقصات واحدة فيها هيجي. هسه غادي نجيب الثانية. يلا هسه خلصنا. رائع، اكتمل بناء العجلة الدوارة، إنها جميلة. أوه حلوة، الله حلو. عظيم، لقد أكملت جميع طلبات اليوم. هسه كملنا فضلك غدا. الطلبات. يلا هسه فلوس. صار جواي. يلا خلينا نمشي. يلا bye bye سيارة. هسه رايحين. يوجد شيء جديد. والله شنو اختار؟ شاحنة إطفاء الحريق. لا هاي. ماذا يوجد هناك أيضا؟ ما شو هي. هسه خلينا نروح نحط نساعد. مرحبا بكم في مركز الاستجابة لحالات الحريق الطارئة. يلا هسه أنا نلعب. رجل الإطفاء كيكي، ساعدوني ساعدوني. كي فاك. والله خلينا نشوف شنو بالتليفون، منو يرد نرد. آه لا، المبنى يشتعل. wow، يا رجل أرنوبة. الإطفاء، من فضلك تعال وقم بإطفاء الحريق. لا بيت حريق، خلينا نروح لبيتها يلا. مسدس الماء يمكن القضاء على حريق. رجل الإطفاء كيكي ينطلق الآن. يلا هسه خلينا نروح. يلا بك. هسه خلينا نطلع نطلع سيارة. هنا وصلنا. يلا هسه نروح نروح بيتها. يلا wow. يوجد دخان كثيف بداخل المنزل. الشخص ناس، العالق يلا بالداخل نروح. يحتاج إلى منشفة مبللة. يلا. اسحب المنشفة للشخص العالق. تعالوا نشوف. يلا خلينا نطفي الماي. طفي طفي. شنو إني خلي البيت كله يحترق. يلا خلصنا، يلا خلصنا. هسه نروح. بس الثاني، بس الثاني مدري. خلينا نطفي. هاي فرة صغيرة. هسه أنا نطفي، بعدين نسوي نطلعها. طفينا كل شي، بس تعالي يا فرة صغيرة. يلا نمشي. تم إطفاء جميع الحرائق بنجاح. يلا خلصنا، هسه نروح. هذا وين؟ إنقاذ مثالي يا صغار. عند حدوث حريق، تذكروا أن تقوموا بتغطية أفواهكم وأنوفكم بمنشفة هسه نروح مبللة بالله وين؟ والعثور على يلا تعال مكان نشوف آمن وين لانتظار نروح. وصول الإنقاذ. انقاذ. بس هيك خلص المقطع و bye. اكتمل.